بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ویلکم کرتی ہوں اپنے یوٹیوب چینل آر جے مہوش میں۔ آج کی ویڈیو کا آغاز اس دعا کے ساتھ کرتی ہوں کہ اللہ پاک آپ کا اور ہمارا حامی و ناصر ہو، آمین یا رب العالمین۔ تو جناب، کل معذرت خواہ ہوں کہ ویڈیو نہیں آئی، کل رشتہ داروں کی شادی تھی، سو وہاں پہ گئے ہوئے تھے، تو سارا دن وہیں پہ رہے اور شام کو جب آئے تو ویڈیو بنانے کا ٹائم ہی نہیں ملا۔ تو آج کا ولاگ سٹارٹ کرنے سے پہلے آپ سب سے ہمیشہ کی طرح یہی گزارش کرتی ہوں کہ اگر آپ لوگ ہمارے یوٹیوب چینل آر جے مہوش پر نئے ہیں تو سب سے پہلے چینل کو سبسکرائب کر دیں۔ اس کا فائدہ یہ ہوگا کہ ہر آنے والی مزیدار قسم کی ویڈیو آپ لوگوں کو بروقت مل سکے گی۔ تو چلتے ہیں جی ویڈیو کی طرف۔ آج ہمارے بہت ہی پیارے اور اچھے یوٹیوبر ہم سے ملنے آ رہے ہیں، تو ان کے استقبال کے لیے ہم یہاں پلاٹ پر آئے کھڑے ہیں، کیونکہ آپ کو پتہ ہے وہاں ہمارا گھر جو ہے بہت تنگ ہے۔ سو ان کی کافی ساری فیملی آ رہی ہے، یوٹیوبر خود تو آ ہی رہے ہیں، ساتھ میں اپنی فیملی کو بھی لا رہے ہیں۔ تو آج کا ولاگ زبردست ہونے والا ہے۔ آج کی ویڈیو میں اس میں تو آپ کے ساتھ کافی ساری باتیں شیئر کریں گے، تو آپ سب سے گزارش ہے کہ ویڈیو کے ساتھ ساتھ رہیں۔ ہمارے مہمان جو ہیں وہ آ چکے ہیں، بہت زیادہ خوشی ہو رہی ہے۔ جی ویورز، ہمارے مہمان جو ہے وہ پہنچنے والے ہیں۔ میں نے سوچا کہ تب تک میں سہرے وہرے سیٹ کر گھنوں، ایویں آؤں گی جسی اچھل ݙیوں گی، ڈائریکٹ پوے ویسن۔ اس کو سیٹ میٹ کری، کھل نہیں رہے۔ ہمارے مہمان جن کا ہمیں صبح سے انتظار تھا، وہ خیر و خیریت سے پہنچ چکے ہیں۔ آپ میرے بیک گراؤنڈ دیکھ سکتے ہیں، لیڈیز جو ہے، ہم نے ان کو اندر بٹھایا ہے اور ہم نے سوچا آپ کو ملوا دیں اپنے مہمانوں سے، اور مہمانوں سے زیادہ پھول مسکان اپنے اوپر لاد کے کھڑی ہے۔ نہیں، میں خوبصورت لگ رہی ہوں خود سے۔ ہائے ہائے۔ نہ پٹ۔ ماموں جی ویسے۔ یوٹیوب چینل آر جے مہوش کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ ہی کھڑے بیل آئیکن کو دبانا مت بھولیں۔ بھائی، کیسا سفر رہا؟ الحمدللہ، سفر ٹھیک رہا، باقی تھوڑی سی گرمی تھی۔ اچھا، گرمی تھی۔ الحمدللہ جی، کار میں زبردست تھا۔ کار کا اے سی خراب تھا کیا؟ جی ہاں، کار کا اے سی تھوڑا سا مسئلہ تھا۔ پنکھا نہیں چل رہا تھا کار کا۔ کار کا پنکھا نہیں چل رہا تھا۔ اسماعیل بھائی آج بہت خوش ہیں ہمارے یہاں آ کے۔ ایک تو ہمارا دل دھڑک رہا تھا نا رستے میں۔ تساں ݙسیا ہی نہیں، رات جیلے عوام دے ویڈیو میرے شیئر کرݨ پئے ڳئے، لوکیں آکھیا بھئی تہاݙے خلاف ویڈیو لئی پئے۔ میں آکھیا اللہ خیر کرے، یونس بھائی ہوری انج ہن تے کہنا بھئی ساݙے خلاف ویڈیو۔ جیلے میں ونڄ تے ݙٹھی ہے، ول میں سارے کوں مطمئن کیتے، میں آکھیا اللہ خیر کریسی، ٻیر والے گھر ہر کوئی وٹا مریندے، انجی کوئی ڳالھ کائنی۔ اگر آندے پئن سر اکھیں تے، اگر انہیں دا نصیب رلیا کھڑے تو ضرور گھن ویسن، باقی ہن تے ساریاں نصیب دیاں ڳالھیں ہن۔ اصل وچ باجی ڳالھ ہے، لوکی تہاکوں ڈھیر تنگ کریندن تے ساݙے دل نے ساکوں خواہش تے ہے، بھائی جان تاں اونویں ویسے ہی ساکوں شادی کرݨا۔ صحیح۔ ول میں آکھے بھائی جان ایویں کریندوں، چلو تے آر جے مہوش ساݙی ہمیشہ بھیݨ ہے، تے ہیں کریں تے بیٹھی بیٹھی ہے مسکان، چلو ڄلدے ہیں کلو، اللہ خیر کریسی، اللہ کریسی، تھی ویسی۔ میں ولا آکھے بھائی جان ویڈیو کل چڑھیسوں۔ اے بھائی جان بس ماشاءاللہ ایہو کہیں کوں سمجھ ہی نہیں لڳا، ویڈیو اپلوڈ تھیا ڳئے۔ ول میں کہا ہݨ پتہ نہیں کیا تھیسی تے کیا کہنا۔ تے ہݨ اساں تہاݙے کول آئے ہیں۔ تے ݙیکھو، اگر تساں ساݙے نال دلوں، تہہ دلوں خوشی نال رشتہ کرݨ چاہندے ہو، تے اساں تہاݙے نال، اساں خوش ہوں، ساݙا بھائی وی خوش ہے اور میں وی خوش ہاں۔ کیوں توں ساݙے نال اچھا ہیں، ساݙا گھر بار، کاروبار سارا کجھ ݙیکھ تے آئے ہوں۔ اور باجی دا اے خوشی دی ڳالھ، اگر خوشی نال کریسی تے جی بسم اللہ، نہ تے نہ تھیسی تے بھیݨیں بھرا پئی اونویں رہ ویسی تیݙے نال۔ تیݙے جیویں ہݨ توں آکھیں، توں اپݨا صلاح کر کہیں نال، اپݨے بھائیے نال، بھیݨیں نال، کہیں نال صلاح کر، تھوڑا مشورہ کر، ساکوں ݙسیسیں۔ تے بھائی اساݙا ایہو ݙیکھ گھنو تہاݙے سامݨے ہے، تہاکوں پسند ہے کائنی؟ او اپݨی بیٹی کنے پچھ سڳدے۔ اڄ کل دے لوک کریندن تے اپݨی محبت دی شادی خوشی نال۔ بھائیا کوں مسکان پسند ہے۔ بھیا، او تہاݙیاں ساریاں ڳالھیں ٹھیک ہن، لیکن میں حالات دی ماری ہوئی عورت ہاں، میں ایویں کہیں دے اتے بھروسہ تے نہیں کر سڳدی۔ تہاݙے سامݨے ہن، کافی رشتے ݙو ترے پہلے وی ہن، اچھی اچھی فیملیز توں ہن۔ بالکل۔ لیکن میں انہیں کوں ہاں ایں ڳالھوں نہیں کیتی، میں کہ او میݙے کولے اچھی فیملی ہن، امیر ہن، لیکن ولا کل کوں کوئی ٻیا تماشا بݨے، میں غریب بندہ، میݙے سر تے جوان کائنی، تہاکوں پتہ میݙی کل کائنات تے میݙا کل سرمایہ جیڑھے ہن او میݙے ٻال ہن۔ تے میں جلد بازی وچ کوئی فیصلہ نہیں کریندی۔ باقی جݙݨ میں تہاݙے گھر پہلی دفعہ آئی ہاں، ݙوجھی دفعہ آئی ہاں، تہاݙی فیملی میکوں اتنا پیار ݙتے، محبت، کیونکہ جیویں اساں اپݨے دل دے اونویں تساں ساکوں سدھے سادے اور اچھے لڳے وے۔ ہک یونس بھائی ماشاءاللہ خوبصورت ہووݨ دے نال نال تعلیم یافتہ وی ہن، پڑھدے وی پئے ہن، انشاءاللہ اچھی جاب وی انہیں دی لڳ ویسی۔ تے اگر نصیب ہے تاں ضرور تہاݙے نال ایسے، باقی نہیں تے بھیڑی بھرپی تے تہاݙی ساݙی چلدی پئی ہے۔ باجی، بھیڑی بھرپی چلدی پئی ہے، لیکن او ساکوں چنڳا نہیں پیا لڳدا۔ تساں ساݙے نال جیویں کرو، تساں تے رشتہ کرݨا ہے، کرݨا ہے ساݙے نال۔ جیویں توں راضی تھیسیں، لکھ پڑھ تے راضی تھیسیں، جیڑھے طریقے نال توں راضی تھیسیں، توں انشاءاللہ اللہ خیر کریسی، ہر پاسے تیݙے نال ذمہ وار ہوں۔ اساں حکومت دی طرفوں جتھاں لکھ پڑھ تے جتھاں تیکوں اعتبار ہووے، لیکن مہربانی کر ساکوں خالی نہ ولا۔ اساں وݙی امید کر کے آئے ہیں بھائی جان کوں، میں ݙیکھ کیویں سجا کے آیا، حد توں زیادہ۔ لیکن بھائی جان پریشان نہ تھی، لڳدی توں مہربانی کر، تسلی کر۔ ڳالھیں ساریاں میݙے سر اکھیں تے۔ ادا کل کوں تہاݙے سامݨے ہن حالات، ہک تے ساݙے سر تے جوان کائنی، کل کوں تساں ولا میݙی بیٹی کوں طعنے میہݨے ݙیو، ویلی تساں تے چینل آلے ہاوے، تیݙا کوئی رشتہ نہ گھندا، ایں قسم دیاں ڳالھیں تے اڄ ادا گندے چنڳے تہاکوں ݙسدے پئے سے۔ کیوں ڳالھ اوہا چنڳی جیڑھی منہ دے اتے تھی ونڄے۔ تہاݙیاں ہݨ عورتاں وی اوں سائیڈ تے ٻیٹھے ہن، باجی تساں وی سݨدیاں ٻیٹھے وے، تے امی تساں وی سݨدیاں ٻیٹھے وے، تے بھیا وی سݨدے ٻیٹھے ہن۔ کل کوں ولا تساں مسئلہ نہ اݙے ٻیٹھے رہو، اساں ویڈیو بݨیندے پیوں۔ تے کل کوں میݙے یوٹیوب فیملی we گواہ ہے، کیونکہ تہاکوں خود کوں پتہ ہے، پہلے پہلے تاں ہر کوئی مٹھا ہوندے، بعد وچ ولا بعد دے پتے لڳدن۔ کل کوں تساں میݙی دھی کوں، معصوم ہے، اڄ اوندی عمراں وی کائنی، 16 سال اوندی عمر ہے، تے میں تہاکوں ہا کر ݙیواں۔ باجی، اساں ہی تاں جلد بازی والے اساں ہی کائنی سے، توں ساݙے نال راضی تھی، انشاءاللہ جݙݨ توں آکھسیں سال 2 سال دے بعد بھئی ہݨ تساں شادی کرو، میں ݙیوݨ لائق تیار ہاں۔ میݙے سر تے تہاݙے سامݨے جوان کوئی کائنی۔ نکے نکے ٻالیں دی روزی واسطے میں فیلڈ وچ آئی ہاں اور تہاݙے نال ہݨ جیویں کوئی پنجواں چوتھا مہینہ تہاݙے نال ودی ہاں، تساں وی میکوں ݙیکھ گھدے، میں تہاکوں ݙیکھ گھدے، بیلی میں کینجھی ہاں، غلط ہاں، اچھی ہاں۔ تے اگر غلط ہووے تاں باجی اساں تے نہ ہوں، ڳالھ ہے سب توں۔ میکوں کوئی آسرا کائنی۔ نہ میں اوندے نال مشورہ کریندی ہاں، گھر والے دے حالات وی تہاݙے سامݨے ہن، میں خود مختیار ہاں اور انشاءاللہ چنڳی تھیسی، اللہ چنڳا کریسی۔ ساکوں خالی نہ ولاؤ۔ اچھا، پتہ ہے پورے فیملی ہوئی۔ ݙیکھ ساݙے فیملی کیویں کھلدے پئے، او اپݨے دل وچ خوش، پتہ کیا ݙسے۔ اللہ خیر کریسی، پریشان نہ تھیوو۔ لیکن ایں نہ کرو، ساݙے پورے علاقے اچ اساں پھیلا ݙتے سے، اساں بھئی انشاءاللہ اے رشتہ کر کے آسوں۔ اور اسماعیل بھائی تے انہیں دی والدہ تے انہیں دی سسٹر تے انہیں دی پھپھو رشتے واسطے آئے ودن۔ تے او سائیڈ تے ٻیٹھے ہن، کھلدیاں وی ٻیٹھے ہن۔ تے باقی اللہ چنڳا کریسی، لڑکا میکوں اچھا لڳدے، پڑھیا لکھیا ہووݨ دے نال نال اے باشعور وی ہے۔ ݙسیسیں بیٹا، ویلے کتنی ہے توں پڑھدا پئیں؟ میں بی اے کریندا پیاں تعلیم۔ باقی میکوں شوق ہے کہ یوٹیوبر میکوں ہمسفر ملے، کیونکہ زندگی بے شک جوڑے آسمانیں تے بݨدن، باقی ایک خواہش ہے کہ یوٹیوبر میکوں مل ونڄے۔ تے توں میݙی دھی کوں طعنے مارے، ولا کون گواہ ہے ایں چیز دا؟ انشاءاللہ اے ویور دی گواہ ہن، اساں خود لکھ پڑھ کر ݙیسوں۔ رشتے بے شک جوڑے آسمانیں تے بݨدن، او قسمت وچ تھی ویسی، جتھاں قسمت مقدر لکھے پن، اتھاں ہی شادی تھی ویندی۔ ہاں، کل کوں تیکوں لوک گندا ہی آکھسی، چنڳا ہی آکھسی، اے تساں ہاں تے اڄ پتھر رکھݨے۔ اور آپ سب لوگ بھی دیکھ رہے ہیں، ہمارے سر پہ مرد نہیں ہے، ہم اکیلی ماں اور بیٹی ایک دوسرے کا سہارا ہے۔ کل کو ان لوگوں کو کوئی کہے کہ یہ دونوں ماں بیٹی کا کردار ٹھیک نہیں تھا، یہ خراب تھی، آپ لوگوں نے ان کے ساتھ رشتہ جوڑ لیا، یہ ہوا، وہ ہوا، تو یہ باتیں نہیں ہونی چاہیے۔ ادھر ان کی فیملی بھی سن رہی ہے اور یہ بھی سن رہے ہیں اور آپ سب بھی سن رہے ہیں۔ یہ لوگ کچھ بھی کہیں، ہمیں انہیں لوگوں کی باتیں نہیں سننے ہیں۔ ایک یوٹیوبر ہونے کے ساتھ ساتھ اس کی اچھی جاب بھی لگ جائے گی۔ تو ماشاءاللہ مجھے جہاں تک لگ رہا ہے کہ ان کا فیوچر جو ہے سیکیور ہے۔ باقی ان کی فیملی سے بھی میں مل کے آئی ہوں، گھر بار بھی ان کا اچھا ہے، تھوڑی بہت زمینیں بھی ہیں، کھیتی باڑی بھی یہ لوگ کرتے ہیں۔ اور باقی باقاعدہ پھر ان کے گھر جا کر تفصیل سے میں آپ لوگوں کو دکھاؤں گی، اگر ہاں ہو گئی تو۔ اچھا، ابھی تک صلح نہیں ہوا؟ بھیا، ݙیکھو، ساݙے فیملی، پتہ ہے، اساں فیملی پورے سودھے کݙہیں کہیں دے گھر، اساں کݙہیں فیملی کینسی نہیں تھا۔ اگر ساکوں اعتبار تیݙے اتے، توں ساکوں چنڳی نہ لڳے، اساں تیݙے گھر اساں فیملی نہ آنوں، اساں ایویں آؤں ہا، کہیں مرد کوں گھن آؤں ہا، کہیں ٻئے کوں گھن آؤں ہا، اساں ݙر خوف ساکوں کائنا۔ اساں پورے فیملی سودھا تیݙے گھر ٹر کے آئے ہیں۔ ساݙے سفر کوں ݙیکھو۔ کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ الحمدللہ ماموں، تساں ٹھیک ہو؟ جی ہاں۔ طبیعت ٹھیک ہے؟ جی ہاں۔ ماموں جی، اساں تہاݙا رشتہ گھنݨ آئے ہیں، تو کیویں صلاح اڄ بھائی دے کیتے؟ بھائی نال تساں رشتہ کرݨ چاہندے، شادی کرݨی؟ جی ہاں ماموں، جیڑھا امی دا فیصلہ ہوسی اوندے تے ہاں کریساں تے بس ٹھیک ہے۔ ٹھیک ہے، بالکل۔